السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید، امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ جی دوستو، حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ اڄ آلی ویڈیو دے نال۔ جی دوستو، میں ہک فیصلہ کیتا ہے، نہایت سوچ سمجھ کے ہک فیصلہ کیتا ہے، جیڑھا میں تساں دوستاں دے نال شیئر کریندا پیاں۔ جی دوستو، تہاکوں پتہ ہے کہ میݙا چینل چلتا پھرتا گڈولا گزشتہ 3 سال توں چلدا پئے، اور تقریباً 2.5 سال جیڑھا نا تھی ڳئن میݙے چینل کوں مونیٹائز وی ہئی۔ ہر 2 مہینہ توں بعد جیڑھی ہے نا میکوں اس the income وی ملدی ہئی۔ تے دوستو، ڳالھ اے ہے کہ بعض اوقات کوئی موضوع سامݨے آندا ہئی، کوئی ویڈیو سامݨے آندی ہئی، تے دل دے وچ خیال آ ویندا ہئی کہ یار، اس موضوع دے اتے میں ویڈیو بݨاواں، میکوں اس موضوع تے ویڈیو بݨیساں تاں میکوں ویوز ملسن، میݙی ارننگ تھیسی۔ ہک لالچ جیہاں ذہن دے وچ آ ویندا ہئی۔ تے وت ضمیر ملامت کریندا ہئی کہ نہیں یار، اپݨے چند ویوز دی خاطر یا چند ڈالر دی خاطر ایجھی خبر بریک نہیں کرݨی چاہیدی۔ میں اس واسطے بڑا سوچ سمجھ کے فیصلہ کیتا ہے، میں اپݨے چینل کوں ڈی مونیٹائز کروائے۔ میرا خیال ہے پاکستان دے وچ کوئی ایسا بندہ نہ ہوسی کہ جئیں اپݨے چینل کوں خود ڈی مونیٹائز کرایا ہووے۔ ہر بندے دی کوشش ہوندی ہے کہ میں اپݨے چینل کوں مونیٹائز کراواں، میں ایندے تے نوٹ کماواں۔ الحمدللہ، اللہ پاک دا لکھ لکھ شکر ہے کہ میرے کول ہر چیز ہے، میکوں کسے چیز دی کوئی کمی کونی، اللہ پاک ٻہوں ݙتا ہے۔ میکوں اے ارننگ دا لالچ کونی۔ میں آکھیا جیڑھی ویڈیو بݨیساں، اوریجنل بݨیساں، حق سچ تے بݨیساں۔ نہ چینل میݙا مونیٹائز ہوسی تے نہ میݙے ذہن وچ اے لالچ آسی کہ یار، اس تے میں ویڈیو بݨاواں چا تے میکوں جیڑھا نا بھئی ویوز ملسن، لائک ملسن تے میݙی جیڑھا نا ارننگ تھیسی۔ میں اس واسطے بڑا سوچ سمجھ کے فیصلہ کیتا کہ میں ایکوں ڈی مونیٹائز کراواں۔ میں ہک ݙو دفعہ یوٹیوب والاں کوں آکھا وی ہے کہ اس کوں ڈی مونیٹائز کر، انہاں نہیں کیتا۔ اس توں بعد میں ہک ویڈیو جیڑھا نا ڄاݨ ٻجھ کے اپلوڈ کیتی ہے کہ جیڑھی یوٹیوب دی پالیسی دے خلاف ہئی۔ صاف ظاہر ہے انہاں ڈی مونیٹائز کرݨا ہئی، انہاں ڈی مونیٹائز کیتا ہے۔ وت انہاں میکوں اپیل دا حق ݙتا ہے بھئی توں اپیل کر، تیرا چینل ولا جیڑھا نا اساں بحال کر ݙیسوں، اوکوں مونیٹائز کر ݙیسوں۔ لیکن دوستو، میں جو ڄاݨ ٻجھ کے اوکوں ڈی مونیٹائز کرائے، میں ولا اپیل کیوں کراں؟ میں اپیل نہیں کیتی اور نہ کریساں، اور نہ ہی اس چینل کوں میں مونیٹائز کرویساں۔ میرے ماشاءاللہ سبسکرائبر وی اچھے خاصے ہن، اے ڳالھ کونی۔ ویوز وی میکوں ملدن۔ اے ہݨے پچھے ݙیہاڑاں دے وچ وی تساں چیک کرو تاں میں اے ویڈیو بݨائی ہئی تے او تقریباً 5800 ویوز اس کیتن، 42 اس میکوں سبسکرائبر وی ݙتن، اے ڳالھ کونی۔ ویڈیو چلدی ہے، سب کجھ ہے، لیکن ذہن دے وچ بعض اوقات لالچ آ ویندا ہے کہ یار جیڑھا نا بھئی، اے ویڈیو بݨاؤ تے اس کوں لوگ جیڑھا نا ݙیکھسن۔ دوستو، میں اڄ تک جیڑھی ویڈیو بݨائی ہے نا، میں کݙاں وی اخلاق توں گری ہوئی ویڈیو میں نہیں بݨائی۔ چار ݙیہاڑاں دی زندگی ہے، کوئی پتہ نہیں کیڑھے لے زندگی دا اینڈ تھی ونڄے۔ جیڑھی ساری اے ویڈیوز ہوندیاں ہن، اے ہک گواہی ہے۔ ساݙے آوݨ والی نسل جیڑھے اس ویڈیو کوں ݙیکھسی تاں انہاں کوں شرمندگی محسوس نہ تھیوے کہ ساݙے بزرگ کیسی ویڈیوز بݨیندے ہن۔ اچھا کنٹینٹ اس وجہ کول بݨیندے ہیں کہ ساݙی اولاد کوں کوئی شرمندگی نہ تھیوے تے اساں نوجوان نسل کوں کوئی اچھا میسج ݙیوں، اچھا پیغام ݙیوں۔ جیڑھے ساݙے زندگی دا نچوڑ ہے، جیڑھا اساں گین کیتے، حاصل کیتے تجربہ، او لوگاں دے نال شیئر کروں۔ تاں میں کوشش ایہا کرینداں کہ میں ہک اچھی چیز معاشرے دے وچ گھن کے آواں، میں جرائم دے خلاف وی ویڈیو بݨیناں، سب کجھ بݨیناں۔ ہک میں معاشرے دی اچھائی واسطے میں کم کریناں۔ میں کݙاں کہیں دی تضحیک نہیں کیتی، میں کݙاں کوں اتھاں پوزے نہیں ݙتے، میں کݙاں کہیں کوں دھمکیاں نہیں ݙتیاں، میں کݙاں کہیں ادارے دے خلاف ویڈیو نہیں بݨائی۔ ہک اچھا میسج ݙیوݨ واسطے میں ویڈیوز بݨیندا رہنداں، دوستو، تہاکوں پتہ ہے۔ تے میں سوچ سمجھ کے اے فیصلہ کیتا ہے۔ ہݨ تساں میکوں اپݨی رائے ݙیسو، کیا میݙا اے فیصلہ درست ہے یا غلط ہے؟ تہاݙی رائے دا میکوں انتظار رہسی۔ تے جیویں تساں دوستاں دی رائے ہوسی، میں اپݨے دوستاں دی رائے دا احترام کریندے اونویں میں چلساں۔ جیویں میݙے دوست ویور، جیویں میݙی یوٹیوب فیملی ہے، ساݙی ہک اے فیملی ہے، اساں جیڑھے ہک ٻئے نال رابطہ کریندے ہیں، ہک ٻئے نال کمنٹس کریندے ہیں، اچھے اچھیاں ڳالھیں کریندے ہیں۔ تے میکوں دوست میݙے ٻہوں اچھے دوست ہن، میکوں اچھی رائے وی ݙیندن، میکوں اچھے کمنٹس وی کریندن۔ میݙے کمنٹس چا کے ݙیکھو، کوئی بندہ جیڑھا نا میکوں بیڈ کمنٹس نہیں کریندا۔ کیوں نہیں کریندا؟ کہ میں کݙاں اخلاق توں ہٹ کے ڳالھ نہیں کیتی۔ میں جیڑھی ڳالھ وی کیتی ہے، معاشرے دی بھلائی واسطے، انسانیت دی فلاح واسطے کیتی ہے۔ تے اے فانی دنیا ہے، تے اے جیڑھے اے سارے الفاظ ہن، اگر میں کوئی غلط میسج ݙے ویساں، میݙے مرݨ توں بعد وی جیڑھے دوست میݙے اس غلط مشورے تے چلسن، میکوں اوندا گناہ وی ملدا رہسی۔ اگر ہک میں اچھا میسج ݙے کے وینداں، دنیا توں چلا وینداں، کݙاں کوئی دوست اس ویڈیو تے عمل کر کے اگر اچھے پاسے لڳ ویسی تاں میکوں اوندا اجر ملسی، جیڑھا کہ ایں یوٹیوب دی ارننگ کول زیادہ قیمتی ہے۔ میں کوشش کریندا پیاں کہ میکوں میݙے اعمال دے وچ کوئی اچھے اعمال شامل تھی ونڄن۔ اے یوٹیوب دی کمائی اڳاں کم نہیں آوݨی، اچھے اعمال کم آوݨن میکوں۔ اس وجہ کول اچھی ویڈیو بݨاوݨی ہے، جیندے وچ جھوٹ نہ ہووے، جیڑھے معاشرے دی سچائی ہے، اس کوں سامݨے گھن کے آواں، جیڑھے معاشرے دے ناسور ہن، انہاں دے خلاف جہاد کریساں انشاءاللہ۔ باقی دوستو، تہاݙی رائے دا انتظار رہسی، تے اڳلی ویڈیو تک میکوں اجازت، اللہ حافظ۔